بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما جو کہ دے پسنی کے ناخدا تمام نشتگاں، ما مشورہ کتا اور اٹل فیصلہ کتا مرچی۔ مرچی ما وتی غیرت فیصلہ بھی کتا، مرچی ما وتی مال بھی فیصلہ کتا، مرچی ما وتی مستقبل بھی فیصلہ کتا۔ مرچی مئے فیصلہ ایشے کہ باندا انشاءاللہ عصر نماز بعد ما تمام ناودا، ذمہ دار، جانشو کہ مئے لوگا اگر سور استے، اگر 10 و 20، 30 ہزار استے، اگر جاگہ یعنی کتونی استاں، اگر دگہ زمینے استیں، اگر لانچے سیٹے نئے مئے وتی ایں، اگر یدارے سیٹے نئے وتی ایں، کوئی بھی سامانے، اگر سائیکلے، موٹر سائیکلے، ہر چیزے کہ مئیگ ایں، صوبہ انشاءاللہ باندا ما درس وتیگا کاریں۔ درساں چہ پیسر من ناودا عنایت، درساں چہ ساری منی سیٹ بیتے، منی حسابا ادا بکشی، ما اشانی پیسیاں، اگر پیسیاں دات کت نہ کنے، اللہ پاک لک لک شکریں، مئے کرا اکا ایمان ہستیں، اکا سامان مئے کرا درکیتیں، لوگ و جائیداداں بگر، داکہ سوراں بگر، اور بقائیں ساماناں بگر، ما انشاءاللہ وتی دریہ کاترا اور مردم گوشاں کہ اے ناودا وتی واسطہ کناں۔ گڑا ما ہمے ماہیگیراں اگر ہمے انچیں ڈنے مردماں پڈا پیدا کناں کہ اشی اے وتی واسطہ کناں، گڑا باندا بیائے بچارے مئے عملا۔ باندا انشاءاللہ مئے لوگا یک یک ناودئے ہر چیز است انشاءاللہ ما کارینے، بلے سندھی ما برداشت نہ کنے، ما ڈنی دا برداشت نہ کنے کہ مئے دریائے ببراں، اے مئے غیرت جنگ ایں، ادا چہ ما پاد بیں لوگا ناامید برویں۔ اے یک بلائیں گپے مئے واسطہ، مارا وتی غیرت دوستا انشاءاللہ۔ باندا مئے ادا چہ پاد بھی کائیں اور سیٹاں بھی پارک کنے انشاءاللہ۔ اگر پارک نہ کتاں پدا مارا بگوشے، صوبہ تمام سیٹاں ما دعوت دیں۔ درساں چہ ساری سیٹ حنیف منی سیٹ ایں، منی سیٹ ء بگئے ہرچ سیٹے کہ پسنیگے ماہیگیرانی آنے زر پریں، آیاں بیایاں صوبہ وتی حساب ء ادا دھرنا ء چیر استے بکناں اور پاد بیاں برواں۔ اما پسنیگے تمام مردمان دعوت دیاں، معتبرین دعوت دیاں، سیاسی جماعتاں دعوت دیاں، سیٹھ حضرات دگہ استاں کاروباری، ما آیاں ہم دعوت دیں، بازار مردماں ہم دعوت دیں، پوریں پسنیگے ما عوام را دعوت دیں اور ما اے بھی دعوت دیں کہ ڈنی مردم کہ ہر چیز استاں، معتبرین شخص استاں علاقہ نی ڈنی، آیاں بھی ما دعوت دیں کہ مرچی بیائے بچارے پسنیگے مردم، پسنیگے ناودا، پسنیگے ماہیگیر چے قدا تنگ اتکگاں اور کجام آخری آپشن وتی استعمال کنگا پہ وتی دریائے اور وتی مستقبل بچارینگ واسطہ۔ صوبہ انشاءاللہ تمام مردمان ما دعوت دیاں کہ عصر نماز بعد بیائے اور مئے فیصلہ بچارے، مئے مسئلہ حل کن انشاءاللہ۔ اللہ میارے۔ بیا لیاقت۔ دیما بیا، دیما بیا۔ یک جانشو بھی بیت خودو۔ جانشو ترا ٹالو کے درکے، مندری کے درکے تے، پریشان مبے، اللہ دا، اللہ ہمیشہ دریا داتگا۔ ہاں، شرے۔ السلام علیکم۔ مرچی ما شتے جرگہ یا سیٹانی مفتی صاحب دیوان ما شتے، ما شتے کہ ہمودا نشتے فیصلہ واسطہ کہ مئے فیصلہ بارے چی بی مارا لوٹائینتگے۔ مئے فیصلہ ہمے بو کہ مارا گوشتے مارا 3 سال بدے۔ 3 سال مارا بدے، 18 سال ترا داتا، آ 18 سال شما سیر نہ کتا، ہمے 3 سال۔ پدا ما ہمے جواب دا کہ 3 سال مارا بدے، ما شما پیسے آن دئیں۔ پدا مارا ہمے گوشتے کہ مارا اسے پیسہ کیش لوٹا، پیسہ شمارا کیش لوٹا، صحیح ما، گڑا مانی باندا عصر نمازا چہ بعد ادا بیایاں، درسیں سیٹ بیایاں، کجام بھی سیٹے استے، ہرچی پیسے ء آیانی دوک ما ماہیگیر، ماہی ذمہ دار ہمیدا بیایاں، وتی پیسے ء بزیرا، سور شکل ء بیاں، پیسے شکل ء بیاں، کاغذات زمین شکل ء بیاں۔ اے مئے استے عزت جنگے، سمجھائے گے۔ ما ہرچ وڑ وتی جان ء بھی قربان کنیں، ما تئی چیزا قبول کنیں، پورا کنیں، شمارا دئیں۔ انشاءاللہ، بلے مارا سندھی نہ لوٹی۔ ادا نہیں۔ آ، بجان گپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رزاق، ماہیگیر ویلفیئر سوسائٹی صدر۔ ما 2004 ءَ اے مئے ملک ءِ توکا اشاں سندھی آرتگاں۔ مئے ہما جنگ ءَ نی ما اچو سرگوستگیں، وتی جائیداداں چہ، وتی لوگاں چہ، وتی چکاں چہ۔ اے مئے کرا قول مردانی گا، مئے کرا دگہ زر و مالے اللہ ءِ شکر ءَ۔ مئے ہمے سوراں مال اچ تاوانے۔ ایشانی پیسہ ایشی مئے اگہ 7 کروڑاں، 6 کروڑاں، 10 کروڑاں، 20 کروڑاں، ما سجہیں ماہیگیر اچ وڈ کنیں کہ پورا نہ با، گڑا ما استے تیاب دپا چندہ کنیں، بلے سیٹھانی کرا نہ لوٹے۔ مئے جائیداد بھی ایشانی اچ وڈا مئے وامانی دیما قربانا۔ ہمے سندھیانی وامانی دیما، اے نہ مارا پرے، مارا روپیے پر نہیں۔ ہمے سندھیانی ایشاں گوشتا مارا 7 کروڑ، 7 کروڑاں چکراں ایشاں بدے۔ انشاءاللہ ما سجہیں ماہیگیر اچ وڈ کنیں، انشاءاللہ ما دئیگا تیاریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ مئے ناودا عنایتا و ناودا لیاقتا و ناودا رزاقا مئے گپ جتا کہ مروچی سیٹاں گوشتا مئے 7 کروڑ روپی زر اشانی سرا جسا بندیں کہ مارا کیش بدیتے۔ و ما درساں مشورہ کتا، اے چیز طے کتا کہ ما باندا درسیں ناخدا، درسیں ہرچی کہ مئے ناخدایاں، مئے جانشواں، ما درساں طے کتا اے چیز۔ انشاءاللہ تعالی درس ما وتی سوراں بھی با کنیں، بالکل با کنیں، سوناگراں بھی بزیرے بیارے چاہے ہمدا وزن بکنے، چکا سوراں، ما وتی سوراں بھی با کنیں، ما وتی جائیداداں بھی با کنیں، و شمئے 7 کروڑ دئیں۔ و شما بھی باندا بیائے مئے سیٹھ، شمئے برات ہے، شما زر پر کتا، زر بند کتا، مشکل نہیں، شمئے زرانی ما دئوکیں۔ باندا شما سیٹھ درست بھی بیائے و پسنی سجے معلومات بھی بیتیں، مئے سجے سیاسی جماعت بھی بیایاں۔ انشاءاللہ باندا عصر نماز بعد اے مئے اٹل فیصلہ ہیں۔ سلامت بات۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کاوت، چونکہ مرچی مئے یک دریا وردانی اور سیٹانی دیوانے بوتگا مفتی رحمت اللہ عالمی مسجد تہا، جو کہ سیٹاں ہمے گپ دیما ایر کتگا، شما جو کہ سندھی ناودیانی واسطہ دا دھرنے 5 روچا نشتگے، اے غیر مقامی جو کہ مئے 7 کروڑا وامداراں۔ ما مرچی ہمے گپا سیٹانا جنگ لوٹاں کہ ما مرچی وتی عزت مندیں غیوریں عواما اور دریا وردانی دادار ما صد سلام کناں کہ اشاں مرچی ہمے فیصلہ کتگ۔ مئے اگاں دریا ما اے نیلیں زرے توکا ہر چیز کمائینتا، ما اے عہد کنیں، ما اے قسم وریں کہ باندا ہمے تمامیں سیٹھ وتی پاداں مداراں بیایاں مئے دھرنے سرا، اور تمامیں سیاسی پارٹی والے بھی بیایاں مئے دھرنے سرا باندا عصر نماز بعد، اور خاص کر ما مفتی صاحب را دل جولانکی ءَ گوں دعوت دیگا کہ مفتی وتی عالم و علماء بھی بزیری بیتیں۔ ادا مئے پسنی دریا وردیں عزت مندیں عوام ہمے فیصلہ کتا۔ مئے اگا ہرچ دریا لگتیں کمائی ہستیں، باندا مئے سور ہستاں، مئے جائیدادانی کاغذ ہستاں، ہرچ مالے ہستیں، ما اے مالا انشاءاللہ قربان کنیں۔ اے سیٹانی رقم انشاءاللہ ما جمع کنیں اور ما قطعاً اے چیزا برداشت نی ما نہ کنیں کہ 18 سال ما برداشت کتا، اے سیٹاں 18 سال مئے سرا ظلم کتا اور سندھیانی سرا بھی چکا ظلم کتا، سندھیانی سرا چکا یعنی کہ آیاں کمیشن کوری کتا، اے ظلم برداشت نی مئے کٹتا۔ باندا تمامینانا دستبندی ایں کہ اے جلسہ توکا وتا شامل بکناں اور ہمدا ما انشاءاللہ سیٹانی حساب کتابا ما دئیں۔ استاد شروع کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما سجیں دا نشتگیں، ہمے سیٹانی وجہ چہ ما سجیں دا نشتگیں۔ اشاں مارا یکدم بزگ کتا، اشاں مارا یکدم ذلیل کتا، ناجائز۔ نی ما بھی ہمے فیصلہ کتا، شنگو ما نشتگیں او مشورہ کتا کہ اشاں گوشتا کہ سندھی ہستے مئے 7 کروڑ وامداراں۔ نی ما اشاں چہ یکدم تنگ اتکگیں۔ نی یا راہ موت ایں، یا چہ نیسے پیسہ مارا دئیگی ایں۔ ما باند میں کا سور اگا ہستیں، اگا لوگ ہستیں، اگا زمین ہستیں، اگا جاگہ ہستیں، اشاں ما کاریں، اشاں دئیں۔ اگا میں سامان کٹتگاں، پیسہ کٹتگاں، وتی گردیں بھی کشے با کنیں، وتی چکاں بھی با کنیں، من ایشانی کرا ما ترا چٹینے۔ اور دگہ یک بھی چیزے ہستیں، من پسنی کمپنی من وتی خدا قسم ہے، یک گندے من ندیاں۔ ما پدا ڈنے سیٹا کارے دا پسنی ما چارے بارے چون ما کش نہ میں۔ اشاں مئے پوست پاد کش، مارا کشت، مارا اللہ بچارینتا۔ ما اشکے خالی بس ڈانچہ مئے توکا دگہ ہچ مانے درشن برتگ اشنا۔ چے بگوشی مردم۔ نی زیادہ ما گپ نہ جنے، باندا گوں مئے اشاں گوں دست بندی ایں، باندا بیایاں، اے وتی پیسہ بزیراں، تچکا برواں۔ دوبارہ پد مئے کرا بھی میایاں۔ مہربانی۔ It's not until you fall. It's not until you fall. ہاں، بلے بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من ناودا صغیر ولد کودا عبدالغفور۔ مروچی مفتی رحمت اللہ سربراہی ءَ چہ مدرسہ ءِ تہا یک ماہیگیرانی و سیٹانی جرگہ بیتا۔ تو اے جرگہ ءِ تہا بازیں مسئلہ و مسائل بیتگاں، تو آخری گپ ہمے بیتا کہ سیٹاں گوشتا مئے 7 کروڑ زر بند ایں، چونکہ ماہیگیرانی کرا 7 کروڑ کیشیں زر نے، بلے اللہ پاک ءِ لک لک شکر ایں، ماہیگیرانی کرا یا سور یا مال یا زمینی ٹکرے یا ہرچ وڑیں حساب کتابے ہستیں۔ و من صغیر، ما یک غریبی چکے آں، ما یک غریبے آں۔ ما شش براتیں، پنچ براتیں۔ ما پنچیں براتانی کرا 30 یا 40 سور انشاءاللہ درکے۔ تقریباً 100، 150 سور انشاءاللہ اے وقت توکا مئے کرا انشاءاللہ درکے۔ تو ما اے سور منی ماہیگیر غریب واسطہ انشاءاللہ قربان۔ ما وت وامدار نہ آں، یک سیٹے بھی کمپنی ءَ کمو 8، 9 لکھ روپی منارا پریں، بلے منی غریب ماہیگیر واسطہ منی لوگ، منی جائیداد، منی چوک، انشاءاللہ، انشاءاللہ درست منی ماہیگیر واسطہ حاضر آں۔ و ہمے سیٹانا من گوشگ لوٹاں و پسنی تمام سیاسی و سماجی و تمام پسنی ءِ ہرچی کہ معززیں و ہرچی کہ سربراہیں پسنی ءِ مردماں باندا عصر نماز ءَ چہ بعد تمامینانا ادا دعوتیں، بیا انشاءاللہ سیٹانی 7 کروڑاں انشاءاللہ ما سوب دئیں، انشاءاللہ، انشاءاللہ سوب دئیں، انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی اے میٹنگ ءِ توکا ہمے فیصلہ بیتا کہ ماہیگیر استے پیسے ءَ بدیاں سندھیانی۔ انشاءاللہ ما سجے مئے ادا ہمے عہد کتا کہ ما سجے سوراں وتی زمیناں چیزاں پیسہ ہرچی مئے کرا استے درستاں ما یکجا کنیں، انشاءاللہ اشانی پیسہ صبح ما دئیں۔ انشاءاللہ گپا کلی گوشدار نا۔ منی گپا گوشدار، انشاءاللہ ملک وت شمارے۔ بس، انا۔ کلی گوشدار۔ نہ، نہ، اے وڑے کار نہ کنم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما محسن سیٹھ عطا اللہ چوک۔ اے سجیں قوم واسطہ من جان دے گوسا تیار، منی پتا یل دے۔ من دیاں۔ منی ہمے گپاں، منی پتے بھی ہمے گپاں۔ او دومی گپ اشیں، اے سیٹھ گوشاں 7 کروڑ۔ خیر مسئلہ نہیں۔ باندا ہمے سیٹھ پسنی گرچی سربراہیں مردماں، اے بیایاں۔ منی پتے چار سندھی ناودا بیتگاں 2 کروڑاں۔ اے درسیں مید منا مدیاں، منی سندھیاں ماپاں۔ اے بیارتانی واسطہ، پتانی واسطہ۔ او منی لانچ ءِ کاغذ، منی یدار ءِ کاغذ، منی ہمکا پت ءِ ناکوں درسانی سور جائیداد من کارندے ایر کن سیٹھ صوبہ بس بیایاں۔ سلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ مئے نام ناودا اقبال ہیں، ناودا ایرک ءِ بچکاں ما۔ مارا ہمے چیزانی سرا خیر سک افسوس بیگا ہیں کہ انچو کہ مئے ناودا دریا وت کسان دک مزن ماشاءاللہ سجیں گپا جنگا آیاں۔ ما بھی ہمے وڑا دک تاوان تیار ہیں، ہر چیز دک مئے کرا ہست ہیں، یا لانچ، یا سائیکل، یا پیسہ، یا سور، ما اشانی واسطہ دیگا تیار ہیں۔ یہ خاص کر ماہیگیرانی واسطہ مئے سر جان لگی اشانی واسطہ بھی۔ بیا دیما۔ منیر تو بیا بابا۔ خدا بخش، خدا بخش۔ ہاں، خدا بخش کیا ہے؟ منیر کیا ہے؟ منیر بیا دیما بیا۔ بیا، بیا، گپا بجنے۔ انشاءاللہ شما سور نظیر زیر کا وہ میرا ساری ہے۔ ویڈیو کا، ویڈیو کا۔ من ناودا منیر گپایاں۔ ہمے گپاں مئے بیارتاں کتگاں۔ ما نی انچو تنگ اتکگیں، ہمے سیٹوں گوں کاراں۔ پنچ روچے مرچی ما نشتگیں۔ ما چو بزگیں۔ سیٹاں گوشتگ کہ مئے 7 کروڑ ءَ وامداریں۔ ما واجہ ما انچو تنگ اتکگیں۔ ما وتی سوراں، ما وتی زمیناں، وتی جائیداداں، کاغذاتاں، درساں کاریں سے ایر کنیں ہمدا۔ باندا بیایاں، مئے گوں حساب کتاب بکناں، وتی پیسہ بزیراں برواں۔ ما یکدم نی تنگ اتکگیں، چہ سندھیاں چہ یکدم اے سیٹاں چہ بھی تنگ اتکگیں، ما آکی نی ما دگہ راہ مئے دستا نی، مئے کر ہرچی ہستاں، لوگن توکا 10,000 یا 20,000 پیسہ نبی، مئے لوگ کاغذاتاں، کاغذ نبی، مئے سوراں، دو سوراں، چار سوراں، پنچ سوراں، یک سورے ما کاریں۔ مئے کر اے در نیتے، مئے کر پسے ہستے، ما 10,000، 15,000 وام کنیں، با کنیں، شنی پیسے کاریں دیں۔ اے باندا بیائیں، مئے وتی پیسے بزیراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بذات خود ما وت ماہیگیرے نیاں، اور نہ منی والد صاحب ماہیگیرے بوتا، اور نہ ہی من اللہ سے برات داتا، نہ آ ماہیگیراں۔ لیکن مرچی ما اشانی قربانی ءَ گندگا اوں، تو یقیناً ہما کہ زندہ دلیں مردمے، ما گوشاں ماہیگیرے مبی بے اشانی قربانی سرا کہ لبیک گوشی۔ اللہ باز کچھ داتا، لیکن اشانی مرچی قربانی ما گندگا، منی ذاتی زمین نے ٹکرے الحمدللہ منا بھی اللہ داتا، منی بھی ذاتی زمین، ما دریا وردے نیاں، لیکن اشانی قربانی مرچی ما گندگا، اشانی اولادانی مستقبل تو منی بھی زمین ماہیگیرانی واسطہ قربان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گپ ہمیش انت کہ وہدے کہ منی آں بیارس بھی انچو جتگاں، ما بھی آیانی وڑیں انچو بیارسیں، آ کہ انچو منی بیارس، من بھی آیانی وڑیں انچیں بیارسیں، آیانی ہمراہ داری کنگا آں۔ اے سیٹانی گوما ہچ من ناراض نہ ایں، نہ کہ سیٹانی گوما من گلہ است ایں، نہ کہ من اشانی گوما۔ درسیں سیٹ مئے بیارساں، بیایاں باندا پیسلہ بکناں، مارا اشانی پیسلہ بھی قبول ایں۔ اے 7 کروڑ اشانی لوٹتگاں۔ منا کسے بھی اچ سیٹ بکا پسنی تو کہ پجی کاری۔ من امیر بشک چکاں، امیر بشک انگتا نزاناں، امیر میتا وقت سیٹے بھی بیتا منی جندے پیت۔ دگہ چیزاں من غریب آں، من نوک سیریں، رب پاک منا اولاد نداتا کہ من تی اولادا پرسن بکناں اشانی واسطہ۔ شرے نا، رب پاک ہمکا تک منی جندے ذات را عزت داتا، من زاناں باقی منی پنچ بیار تسنی پشتا۔ اے منا انچو تک منع نہ کناں، منی واسطہ ہمکا تک قربانی تیار آں۔ من زاناں منی لوگ نہیں، ماشاءاللہ گراؤنڈ ہے۔ بیایاں، کاگد ہم اشانی دستا دیاں، باندا شن منی یکیں لوگ بسیں، 7 کروڑ اکریں بلائیں گپے و نئے۔ بیایاں باندا، کاگدا، من خدا بخش کمیرے چکاں۔ اشان یک گپے بھی نہ جناں، کاگد اشانی دستا دینتے۔ منی سجیں فیملی ایں، آ منی واسطہ قربان ایں۔ من انگتا جیٹی سرا کایاں واپساں، آ دگہ لوگے اراں واپساں، آ کرا کار، کرا والا لوگے اراں واپساں۔ اے بیایاں باندا کاگد من اشانی دستا دیں باندا، بلے موجودہ بیایاں تا برسیں نا۔ اے چیزاں نہیں باندا پدا برواں یک کوٹی تو پدا یک ویڈیو بلائنا مئے خلاف اے وڑ پدا مکناں۔ ما سر عام انچو ویڈیو بلائنا کہ انچو سر عام پدا بیایاں مئے پجی بلنداں گوں۔ سلامت بات۔ ہاں، بلے بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما انچو بزاں ناودا نے تو دوستا کسترے ناودا بزاں منا جیسا کہ سندھی ناو سیٹاں گوشتا، اس نہ دوستان 7 کروڑ روپی پرے منی، سندھیاں نے پرے۔ 7 کروڑ تو 2 کروڑ روپی شا معاف کتا مارا۔ 2 کروڑ عطا معاف کتا وتی۔ باقی چکا بچی شنی؟ 5 کروڑ۔ 5 کروڑ صوبہ ما ہرچ پیم کنے، ایشانی 5 کروڑ دیں۔ منا یدار ہستے، یدار منی نے سیٹے گے۔ یدار منی نے سیٹے گے۔ منا سور اللہ پاک عطا تا۔ ما وتی سوراں با کناں، اگاں جاگہ کاغذات جاگہ با کناں، بلے اشانی پیسہ دے۔ اشاں ما وتی سربرا یہ نئے لیمبرا۔ نہ سندھیاں دا کلے سربرا یا، نہ اے سیٹانی ما غلام بئے۔ نی ما عزم کتا دا۔ اش مئے نی عزت جنگے دا مئے۔ مئے عزت غیرت جنگی نی ما اشاں نئے لیں بس۔ وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من ناودا شیرا، منا را لانچ بھی یک سالے بھی منی جندا را لانچ نے۔ انچو پسنی کے مہلوک استے سجیں ناودا انچو جاگہ دئیگا وتی سور واسطہ قربانا۔ منا را اللہ پاک اکا سور بھی داتا، منی جاگہ گو چکاں یہ جا ناودانی واسطہ بھی قربانا۔ صوبہ سیٹ بیاں درساں بزیراں برواں۔ بیا، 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 استاد، بیا، بیا۔ بیا، بیا، دوئیں گپ ما دوستان جتگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچونی بیارتاں گوشتا، منا رو لانچ نے، منی لانچ ہمیں سیٹھ اللہ ئیگیں۔ ما ہمایانی بستہ درسن سہیگاں، من بھی قسم کتا کہ ما ای لانچ زندگی بھر نہ چلائنگا نے بھی کٹو بستگیں۔ اور منا را ہمیں زمینی ٹکرے ہستیں، منا چند سور بھی ہستیں، اللہ شکریں۔ اے بیارتانی واسطہ سور سورے، زمین زمینے، منی آ بچ بھی نشتا، آ بھی قربان ایشانی واسطہ۔ بسم اللہ کا ہوئے۔ اے گپ ہمیشہ میں بیارتا جتا کہ مئے ماہیگیر ہرچی قربانی دے، مئے ماہیگیراں چہ شتر نئیں۔ مئے ہرچی ہستے پہ دریائے واسطہ قربان، ما دئیگ واسطہ تیاریں سیٹانا۔ تقریر تو موقع دے ساری چلنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کرا کرا اللہ شکر سورا۔ سورا من دیانی ما آئی چہ علاوہ دگہ بمپر اوپرے دیانی۔ شے یک چکے ء بچکیں، یک نواسگے شے پراوٹ اسکول ء وانینی۔ تاکہ من زندگاں شی چک پراوٹ اسکول ء وانگا، انشاءاللہ آنی ہر ماہ پیسہ من وت جمع دے وتی ذمہ داری ء۔ لالو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من گو ہستے ما بھی ہمدا دریا کنگے ناودیاں ہستے لاپ ورگے۔ ما سندھی ء ہچبر قبول نہ کنے۔ اللہ ہمارا آوڑا خیر نہ داتا، اللہ مرضی۔ بلے رئیس گوٹ منی کرا جاگہ ہستے، ما کاغذاں لوٹائنا سیٹاں دیان دے۔ اگا با کننتے، اگا بندہ نندا۔ استاد یار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، انچو کہ من براساں اے گپ جتا کہ ما تی مال و دولتاں درساں دئے۔ شکر ہے اللہ پاک کہ مئے کرا زمین ہستے۔ پنچ نیانی جنکاں، ایشاں ما قربان کنے، بالکل ایشانی واسطہ ما قربان کنے۔ قربان کرنے واسطہ مئے جن تیار ہے۔ السلام علیکم، من ناود احمد، لوگ و جاگہ من بستم، جند ذاتیاں، و 15 20 سور منی کے درکے، و دریا وردانی واسطہ منی جان ایک سور قربان۔ لالو کجا لالو؟ ناودا ولی داد۔ ولی داد، توار کن ولی داد۔ بیا شیر، بیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت گپاں ہمے وڑا کہ 5 کروڑ روپی ہستیں، مارا دئیگی ہیں 7 کروڑ، 2 کروڑ مکایا کم کتا نا محسن ءَ۔ 5 کروڑ روپی ہیں۔ ما انچو ذلت توکا بیتگیں، سندھی ءُ سیٹانی توکا 5 کروڑ کمکیں نا۔ 50 کروڑ دئیگا بھی ما تیار ہیں۔ گوشی زندگی بھر محنت کنے مارا بھی دیئے مدائینے۔ بلے ما سندھی ءَ نہ گلینگ ایں۔ سندھی مئے برات آں، بیایاں روزگار بکناں، سرپرستی مکناں۔ اشانی سرپرستی ہستیں، ما ذلت توکا ایں۔ باقی مئے کر ہرچی ہستیں، ما قربان کنان، گپ جنگ دگہ ضرورت پش نہ کپت۔ او مئے گپ ہمیشیں گوں علی ءَ، ما واحد مزدور ایں، ماہیگیر ایں، ما و مزدہ والا نہ ایں، ما کائک والا ایں۔ انچو مئے مردم کہ گوشگایاں، ما ایکا زر ایشی ءَ دئیں، ما بھی ہم تیار ایں، وتی درستیں چیزاں بہا کنے بھی ہم ایشانی گوما تیار ایں۔ ہاں، مت چھوٹا پہ دومی چکر بے نہیں گوشی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ مئے بیارساں چو گپ کتا کہ ہر چیز دئیگا قربان تیار آں۔ انشاءاللہ منا بھی ملکت کر نے او سور ہستیں او اللہ شکر سے دکان ہستیں، جاگہ ہستیں۔ انشاءاللہ اللہ یہ کمپنی دیم پہ دیم دکان ہیں، یہ بھی بیاسن سے قربان ہیں۔ کاغذاں لوٹی، انشاءاللہ صوبہ میں تیار ہیں کارن۔ ارے لالو لوٹا نہیں، لالو، لالو۔ معلوم تو نہیں سر۔ جلدی نا، دو کمنٹ سر آ۔ پہ درستاں بگوش، دستا چہ شاپ کن، دو صوبہ زمین جاگہ کاغذ درست بیار۔ نہ، اوشتا گوشاں۔ جاگہ جاگہ اوشتا بھی لوٹی نا۔ کمو کیا اسا بس کنے کمو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما ہمے عزم و ہمے نیت کتا، اے یک آوڑے میسج نئے ما سیٹاں دئیگے نے، یک پریشلے نئے ما سیٹاں دئیگے۔ مرچی کہ مئے درسیں ذمہ دار نشتگاں، شانی دل دردا پریں کہ شاں مرچی اے عزم کتا۔ کسے گپا نہ جنگیں کہ درس اکسی کرا اکا 10، 10 سور بیاری۔ اگاں کسی کرا یک نالکے مات ایریں، کسی کرا اگاں مات درے ایریں، کسی کرا وتی لوگ بانکے اگاں ہر چیزے ایریں، مندریکے ایریں، چلمبے ایریں، اے مئے غیرت ءِ مسئلہ ایں۔ ما پدا بھی گوشاں، لہتے مردم ہمے سوچ کاں کہ بلکیں اے مزدہ والا وتی راہ پچ کنگ ءِ واسطہ ہستیں، اے حرکت ءَ کنگ ءَ۔ گڑا ما پوریں پسنیگ ءَ باندا دعوت دئیں اور وتی خاص کر میدان ءِ گپ مرچی شما جتگاں، ما نوشے کہ باندا پدا اچا میارے۔ اے بلے میڈیا رو کمو گوات ءَ شنگ بی انا۔ شما توکا غیرت است باندا درساں بیارے۔ شما توکا اگاں کمو ذرہ برابر ایمان ءُ غیرت ہستیں، دریا دوستی ہستیں، ملک دوستی ہستیں، مردم دوستی ہستیں، گڑا باندا وتی ہمے کہ ما کروڑ پتی نہ، ما 7 کروڑ کجا رم کاریں؟ 7 کروڑ مئے کرا چے ہستیں، ما 7 کروڑ بیاریں؟ بلے الحمدللہ من وتی جوانی ءَ یک 80 لکھ ءَ یک جاگہ من بستاں۔ 80 لکھ 4 سال پیسر وارتگے۔ صوبہ شما درسانی دیما من اشی کتونی ءَ کاراں ادا ایر کناں۔ یکے۔ دومی تقریباً ما سئے سیر کتگے بیارتیں۔ چیزکے سور الحمدللہ مئے کرا درکیتے، صوبہ شما گندتے۔ او منی جو کہ ہرچی منی کرا درکائے، ما شما درساں چہ ساری ما سیٹھ اللہ ءَ دیانے کہ درساں چہ ساری ما شما سیٹھ اللہ ءَ پارک بکنیں کہ اشی ءَ ما پارک کنیں، ادا چہ کشیں درنیا چہ، بلے پارک بی بکائیں سیٹانی حساب و کتابا ہر چیز مئے کرا بچی بکائیں سیٹانا دئینے۔ و باندا عصر نماز بعد پوریں پسنی بیائے ماہیگیرانی غیرتاں بچارے، ماہیگیرانی عزتاں بچارے، ماہیگیرانی قربانیاں بچارے۔ گوشی قربانی پلان پارٹی مردماں داتا، قربانی پلانی داتا۔ صوبہ بیائے بچار تو قربانی پسنیگے ماہیگیراں داتا، بیائے بچارتے۔ اور ما انگا بھی گوشاں، ہمے کہ مرچی مئے کمیٹی بنتا، ما آئی عزت کتا۔ اگر آیاں بد اخلاقی کتا، وتی شکل وت پیداشتا مردمانا۔ ما ہمے کمیٹی ار بھی باندا واجہ مفتی رحمت اللہ صاحب مئے یک مفتی ہے، دین وارث ہیں۔ ما اشر گوشتا بھی شریعت پچکا، شریعت ہما وڑ گوشی مارا منظور ہیں۔ ہما وڑ شریعت گوشی، حالانکہ ما دین ءَ سرپد نہ ایں، ما نہ وقتے جتا، نہ سیدھا سنا ما نماز وانے، بلے اکا ما زانے کہ اشانی پیسہ 18 سال پیسہ آں۔ گڑا مئے سر ہمے ظلم کنگ کہ مئے پیسہ مارا کیش بھی دیے۔ حالانکہ شریعت اے چیا نہ کہ 18 سال شریعت یل دے، گورنمنٹ کرا بھی تو برو۔ تو باندا کیسا قاضی کرا بر، عدالتا بر۔ آ بھی ترا اے گپا نہ جاں کہ 18 سال پیسیاں برو یکے روچا بیارے۔ آ پدا بھی مئے وڑے مزدور روچے وریں، روچے اللہ پاک شکر گژنگے۔ مئے وڑے مزدور اکا پیسہ چون وارتو کت کن؟ آ بھی قسط سرا کنتے۔ بلے پرون مئے پسنیگے سیٹھ اللہ دومی نمبر پرون کہ قرآن شریف توکا اشی ذکر نے، اچو بے تعلق ہیں۔ قرآن شریف توکا بھی اشی ذکر نے پرون پسنیگے توکا۔ اور باندا انشاءاللہ ہرچ سیٹھ پسنیگے توکا کہ مئے ماہیگیر وامدارا درس بیایاں، بلے ما درساں چہ پیسر سیٹھ اللہ حساب کتابا کنیں۔ سیٹھ اللہ ءِ جند دا بیت کہ مہلوک ءِ دیما ما آئی پیسہ دئیں کہ بگوشاں کہ سجینانی دیما مرچی اشیا ماہیگیراں اشی پیسہ داتگاں پارک کتاں۔ پدا گڑا پسنیگے توکا آئندگا پدا پسنیگے عوام یا پسنیگے معتبرین یا پسنیگے سیاسی پارٹی اے گپا مجناں کہ سیٹھ تو تاوان بکن، گڑا گپ باندا منی بی۔ گڑا گپ منی بی کہ آئی ءَ را ما ادا چہ پارک کت، آئی پیسہ داتگ، آئی گپ ءِ جند ما پورشتا، آئی حیثیت ما پورشتا۔ گڑا آئی ءِ گپ پسنیگے توکا وڑا نہ چلی، آئی فیکٹری توکا چلی، آئی لوگ توکا چلی، لوگا چہ ڈن عوام ءِ کرا گڑا آئی گپ نہ چلی، ادا چہ بے دخل بہ بی۔ اور مئے پسنیگے ماہیگیراں نہ بھی گوشاں، ہرچ کمپنیاں، ہرچ سیٹاں، ما چند سیٹ ءِ نام ءَ دئیگا ایں۔ مئے واسطہ درسیں سیٹ قابل احترام ءَ کہ مارا بار بار وام ءِ دھمکی ایشاں داتا کہ شما اکا اکا لکا مئیگا وامدار ئے، صوبہ ما ایشانی واما دئیں۔ کسے بھی سیٹے ہستے، آئی وتی مہربانی، مئے گوما کجام طریقہ کمپرومائز کاں، آئی ءِ مہربانی ءَ، نہ کاں بھی مئے کر ہر چیز درکیت ایں، ما دئین ءَ داں کہ مئے ہما پیسہ نہ کٹاں، ما دریا ءَ بھی نہ رویں، ما ہرچ وڑ کنیں، ایشانی پیسہ ءَ پسنیگے توکا دئیں، پنڈیں، وام کنیں، چندہ کنیں۔ اور دگہ بھی یک چیزے ہو سکتا ہے، مئے ماہیگیر تعداد میں اکا نہ کہ اکا ڈنی ماہیگیراں، مئے تعداد کم میں ماہیگیرانی، ناودانی خاص کر انچو کہ سندھارا بلوچستان ءِ لہتے ایریارا سے سیلاب ءَ برتا۔ اور سیلاب زدگانی واسطہ ہرچ علاقہ ءَ، ہرچ ڈسٹرکٹ ءَ، ہرچ شہر ءَ، ہرچ میتگ ءَ آنگو کنگ بیگیں، آنی واسطہ امداد دیگ بیگیں۔ ماشاءاللہ گوادر ءَ 27 لکھ روپی دیگ بیتا، راشن و کار، خورد و نوش، سامان، خیمہ وغیرہ، تالپتری بئے نیاں۔ اور مشا مئے ماہیگیرانی واسطہ بھی اگاں ما کٹت جو کہ سندھی شکل ءَ، ما بار بار سندھی سندھی مئے دپا درکے، اے ڈنی ناودا کہ اتکا در سندھیاں۔ مارا اے سندھیانی سیلاپا سیٹانی وجہ چہ برتا۔ ما مہربانی کناں، دستبندی کناں، ہمے ضلع ءِ تمام بلوچستان ءِ پورا غیرت مندیں بلوچ۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من ناودا رزاق گپایاں۔ منی کتونی بھی سیٹھ اللہ کرا ایں۔ اگہ مئے جائیداداں، سوراں، مالاں اے گپ بالکل بیتگ انچو عنایت بھائی گپایاں۔ ہمے وڑا اگہ سیٹھ اللہ منی طرف ءَ باندا عصر ٹیم ءَ اے گپ ءَ یاد بکن، اگہ تو تی فیکٹری ءَ بھی با کنگ لوٹے من زیرانی، اے غریب چک زیرتے۔ اگہ نہ زیرتا، نہ زرتا تی فیکٹری، من ناودا رزاق منی نام نئے، من نیاں فقیر چک۔ اگہ باندا ترا اچ گپے ہستے، ادا بیتے مئے دیوانا اے گپاں بجا۔ اگہ تی فیکٹری من نہ زرت، پدا منا نالت کنے، پسنی مردم اچ مردمے ہستے، چپل ءَ گیتیں بکن، منی شکل ءَ بجا۔